السلام علیکم جی، میں نثار علی، امید کرنا تساں سارے ول ہوسو، خیریت نال ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل علی ولاگز۔ اگر اساں چینل پر نئے ہو تو اساں چینل کی لازمی سبسکرائب کرے، بیل آئیکن نے بٹن پریس کری چھوڑو، لنک کی دوستاں یاراں بھین بھراواں نال وی شیئر کرو۔ تے جناب موجود ہاں اپنے گراں۔ سب تو پہلے تے معذرت، اساں چھ ست دیہاڑے ہوئی گئے اساں ویڈیو نہ تساں تک پہنچائی سکے۔ تے اج ستواں روزہ ہے، سارے بھین بھراواں کی رمضان مبارک ہووے۔ ٹھیک ہے، تے ہن جیڑا نا اج جیڑا اساں ہے جی اپنے بھین بھراواں کی ویڈیو بنائیے دسیے، ٹھیک ہے۔ تے کوئی مجبوریاں وجہ اساں ویڈیو نہ بنائی سکے۔ ہن اساں جانا ہویا ہے، بازار جاساں، تے بازاروں اساں کوئی چیزاں وی گھنساں، کوئی کم ہے او وی جاساں۔ تے مڑی جیڑا نا فیر تساں کی اگے جلی تے اگلی روٹین دسنے، اگے اگے روٹین اج افطاری وی انشاءاللہ تساں کی دساں۔ بے بندگی عروج کیا، بندہ کر دیا۔ بے بندگی عروج کیا، بندہ کر دیا۔ اب اساں پہنچے ہاں ذائقہ سویٹ جنڈالہ نا پونے پر۔ کیا حال ہے جی؟ صحت طبیعت؟ اج بڑے معصومیت وچ ہو، خیر ہے نا؟ یا کوئی دکھڑا لئی گیا ہے؟ کوئی نہیں لئی گیا، خیر ہے نا؟ باقی everything is fine۔ می لگنا نہیں ہے یہ بھائی ساجد، می لگنا نہیں یہ پکوڑے بنی رہے جی۔ اے نائک بیٹھے، نائک اج پریشان ہیں، کوئی سمجھ نہیں لگنی کہ کیاں۔ جلنے آں اندر۔ السلام علیکم۔ اج انہاں بعد ہی ہے۔ مرشد، کیا حال ہے؟ اے فون ہے پر سلوٹ مارو پورا۔ اے بھائی ساجد ہن اپنے، تکی سکنے۔ تے اج تساں نائک بڑے پریشان بیٹھے نے، خیر ہے؟ جی، ویسے بیٹھے۔ ویسے نہیں بیٹھے۔ نہیں، نہیں۔ او ویسے نہیں، یہ بندہ ویسے پریشان بہی نہیں سکنا نا۔ انہاں کی کوئی نہ کوئی لازمی۔ چلو، اگے ہن جلنے آں، بھائی ہوراں نوں بڑے معصوم نے۔ تے اے بھائی نویں آئے نہیں تھے، اے پرانے نا، لبنے گھٹ ودھ ہی۔ تساں لگے نا گئے سو جی تو مڑی آئے ہو نا؟ ہاں، میں میرپور تساں لبے سو نا۔ چلو، ہن جلنے آں اگے، کہ انسان آبادی اچھی تے ہے جانی، ہن جلنے آں سرکار ایک واری۔ اے بھائی ساجد آنے فون می دیو، میں دھوئی دیاں۔ تے اساں آخیا جی دھوئی کس تے دیو، اساں بڑی نے آپوں ہی، تے ویسے ہی ہم ہاں۔ تساں کو سیم سلپ ہوئی گیا تے ماڑا ساہ نکلی گیا تے پھر اس ہے وجہ سارا کچھ۔ ذائقہ سویٹ ہے جی۔ کیڑے کیڑے سموسے رکھے نے؟ سموسے چکن بھی ہیں، بھائی جان سادے بھی ہیں۔ تے کیا ریٹ ہے؟ ریٹ 35 تے 25۔ 35 تے 25؟ سادے تھوڑا کری گئے ہو؟ جی۔ واہ جی واہ۔ چکن بھی 35 روپے کے تھا، 40 کے دینا۔ ہاں۔ نہ، نہ، 35 دینے پیسوں جی۔ 40 روپے۔ چلو جی، بڑے بڑے مزے سموسے ہونے جی، انہاں سارے اچھو۔ اتھوں گھنو ہوئے بھائی ساجد نے، اس نے ہتھاں کمال ہے نا بہت زیادہ۔ انہاں خالی کم ہے بھائی دینا، وہ بھی جلیبی، اور اس تو علاوہ کوئی چیز نہیں۔ ہاں جی۔ ہاں۔ اے سارا کچھ، اے اساں ایک واری ولاگ او لادا جا بناساں، اے جے اساں نا اور ولاگ چلی رہیا راہ وچ اساں جی۔ اے نہ بھائی ہوراں خالی تھوڑا جا وچ کریے نا۔ کیاں کہ اے آخنے رہنے تساں ولاگ تکنے اج پہنچی کوئی نہیں ساڑے ویڈیو، زیادہ تکی ہے کوئی نہیں۔ بس تساں تکی نہیں نا۔ اج اسی نا اے پورا ذائقہ اسی ایک واری۔ اے مسجد نویں بننی پئی ہے، پونے فوٹو بھی لایا ہی نا۔ تے اے او تکی سکنے ہو۔ باہر بورڈا نہ مارا، باہر نہ مارنے آ جی، بے فکر رہو۔ نواں لائے، چلو جی نال۔ اے لائی کول بیٹھے نے، پتہ نہیں پریشان کیاں، می کوئی سمجھ نہیں لگنی پئی۔ ہن او پھرنا وے۔ اے تکو جی نے نواں بورڈ لایا ہوا ہے، ناصر سلمان۔ تے اپنا ناں پھر بھی کوئی لکھیا۔ کتھے لکھیا؟ او کتھے، او کتھے پلے کونے واڑی گئے ہو نا۔ چلو جی، ہن اساں بقایا جات بعد ہی شروع لاساں اگے۔ اور کیا رکھے؟ اے فریج بھی نواں ہے، ترقیاں ہوئیاں نے۔ تے فروٹ چاٹ بھی وچ رکھی ہے انہاں۔ ہے کیا وے؟ ہیں؟ اے دیسی گھیو ہے؟ مکھن ہے، گھیو ہے؟ مکھن۔ تکو جی ذائقہ سویٹ پر ہن تساں مکھن بھی لبے کرسی، دیسی ہے۔ ہاں۔ تاں ہاں۔ اس لے فروٹ چاٹ وی ہے اتھے، تساں کی او وی تھوڑی جی دسی چھوڑنے آں، کیاں کہ اساں نا ولاگ اج پھر لمبا ہوئی گیا سی، کیک وی پیا ہویا اتھے۔ تے اساں بعد ہی بناساں او ولاگ۔ تے ہن اساں گھنساں سموسے، جلیبی، بعد ہی مڑی اچھی تے اساں او وی شامل کرساں، تساں انہاں آخیا نہیں گھننا۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی ساجد، ٹھیک ہے جی۔ اساں مڑی اچھنے آں۔ اے نا اپنے اساں نے کیا نام ہے، فیصل بھائی۔ تے فیصل بھائی، کیا حال ہے تساں نا؟ صحت طبیعت؟ اے سموسہ سستا کری گیو اے؟ سموسے سستے کری گیو؟ رمضان آفر لائی گیو عوام تے اے۔ اور اے تکے چٹنی ماڑے بھائی ساجد نال۔ اے بھائی او کڈنے پے، اگے آئے سب پکوڑے کڈنے پے سے، ہن سموسے کڈنے۔ اے ویسے تساں کیا دینے ہو؟ دہی نہیں آخنے۔ اساں دئی اوڑنے انہاں کی۔ تے اے سموسے ہوئی گئے نا، جلیبی۔ ٹھیک ہے، اساں دینے آں پیسے تے جلنے آں اگے۔ ادھر چکو، تساں وی اچھو کیمرے اچ۔ مجھ کو درد الفت، کہاں تھی یہ پرخطا کی قسمت، میں اس کرم پہ